تیری قسمت بھی بھلی ہے۔ اس مجلس عزا اچ، اس پنڈال اچ، اس مجمع اچ جتنی واہ واہ، سبحان اللہ، بسم اللہ دی آواز بلند ہووے، اودا ثواب محسن نقوی صاحب دی روح تک پہنچے۔ سرکار محمد مصطفیٰ دی حدیث ہے، الحسین منی وانا من الحسین۔ اس دا ترجمہ کی ہے؟ حسین میرے چوں تے میں۔ جتنا میں وقت پڑھنا ہے نا، اودے چ میں اتنی اشارہ کر سکدا۔ ہݨ میرے توں پچھو بھئی نجم شیرازی توں ڳل کیتی ہے، سیدہ دی فضیلت پڑھ رہے ہیں، حدیث توں سرکار محمد مصطفیٰ دی پڑھ رہے ہیں، الحسین منی وانا من الحسین۔ محسن نقوی صاحب سیدہ دی عظمت وچ کی لکھیا؟ او آخر تک سارے ٻولو، نہ ٻولو، میں منبر حسین تے کھڑا، میں ساریاں تے راضی ہاں۔ درجات بلند ہوون، تہاݙی واہ واہ دا ثواب انہاں تک پہنچے۔ انہاں لکھیا ہے، فاطمہ زہرا تیری قسمت بھی بھلی ہے، بیٹے ہیں محمد تو بیٹی بھی علی۔ قصیدہ ہک بی بی the پڑھیے۔ بسم اللہ، بسم اللہ۔ تے مالک دے ڈھیر سارے